أتبغ بفلت كنت واتعني تراي كنا بكوني هاي تفاريني أتبغ يفلت كنت زلوخا نمنباري أستماقيريو هاليلويا زلوخا نمنباري أستماقيريو هاليلويا أملا خلو أبزفان قرمان كبر تسلمو يسوس علو أبزفانو قرمان كبر تخبيبو بقدمو نسو حيال فطرات كله يسوس يبل بقدمو نسو حيال فطرات كله يسوس يبل سوي كايو برهنكا تكي خايو ناتدنكور نعلخا يتيخني نبحفوخا ناتدنكور نعلخا يتيخني نبحفوخا زلوخا نمنباري أستماقيريو هاليلويا زلوخا نمنباري أستماقيريو هاليلويا ኢየሱስ ክርስቶስ ጌታዬ ሃሌሉያ ነዛዓባ አምላኽ ሁሉ ዝገበረልና ሃሌሉያ ከምዚ ኢልና ሎሚ ድማ እግዚአብሔር ይመስገን ብህይወት ብጥዕና ብድሓን ኣፅኒሕዋ ቤቱ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ከምዚ ጌርና ንስሙ ክንባርኽ ስለቲ ዝገበረልና እንዳዘከርና ውዕለት ክንነግር እግዚአብሔር ይባረክ نزي عدل ذهبنا እግዚአብሔር اسكنا مسكنه هاليلويا هاليلويا تمسكن كنافري بمسكنا يخفف تبعي تصحيف له እግዚአብሔር ይመስገን هاليلويا قويت لهم ودما كنافرنا بمسكنا نخفت هاليلويا خمس قودي لني عين بلك قنا خنا نسكنك قويتا لتخل محرتك زي أبيه سلسلنايك سلا كل تجبرك لنا زي أبيه ربو هاليلويا نمسكنك نفسنا نعخات مسكنا الله نفسي نك زي أبيه بارخي أوشت إذا له كل دما نقدس سمي بارخ هاليلويا لإግዚአብሔር كل ጊዜ ባርኮ ወዳሲዮ ካን ሐዋሩ አፈዩ ተባለ እግዚአብሔር ሃሌሉያ
مسكانا نوداس يا وقفنا زنبر كاغويتا مسكن أبارك يسوع هاليلويا نفسي تعيم والو هاتي هلا والنهار زملو مساحة من بعض نفسي تعيم والو هاي محرتك هاي فغرك هاي لوحتك هاي كبرك راجع خنديت عومي لا منك راجع خنديت عومي لا هاو كوالو تراني ما أساي الليال جيتا إنسو ساقني رسالة مدر لاي منوري عندما يواتون عند تلي بمنفس مسوي نافقك أنت بمنفس مسوي عندما يوتون عند تليك باهر نافقك أنت بمنفس مسوي نافقك أنت بمنفس مسوي دستاي يالبت يالف سلامي مكانتنا بوايا ما دري بقى يماللو يلف يماللو سرجع لونتك يسوع آمين هاليلويا يسوع لونتك هاليلويا لونتك
እግዚአብሔር ሓንቲ ነገር ለሚነዮ ወቃቢኡ ንምርኣይ መቅደሱ ንምምርማር ኩሉ ዕድመይ ኣብ ቤት ነበር ደሊሉ ለሞ ንሕና እዚኦም ርጫና ቤት ወቃቢኻ ንምርኣይ መቅደስካ ንምምርማር ሃሌሉያ ግርማኻ ሞገስካ ንምርኣይ ጽባቕኻ ንምርኣይ ሃሌሉያ ኢየሱስ زبهل تريتك يا يسوع يا بحكي حبيت كازنا بربوصاني كزي يوسف يودسوها كاب حيلي ناب حيلي خلو ابكرن اتيون ابنخنا بكن ما املاك يقوموا تبعيلو يا بحكي እግዚአብሔር አቤት ካዝና بربوصاني أتوم نعخاز ودسوا صعاني هاليلويا كبرخان دار أيو هاليلويا زوعل كلهم وعلتني مسكن تذكروا هاليلويا زخون كلهم اللي حسبوا زودسوا خابوا صعاني إحنا ونسوم استزغط أركنا بيتاشم كيبار مسكن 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 يسوع ربنا عافية يا بيروي هاليلويا زهلاونتك يا بيروي نعنا بزمن بارطعوم يبزي أبير كم زبالو بزي أبير نعنا بهلاونتك رحينا ننبر نثر القويت زي بقى حتى نقدر كتقبروا يدخلون يقبل كنا حبيتا هاليلويا
كابرأسنا ننبرو نرأسنا ننبرو هاليلويا برأسنا نقبرو نجار يبلنا نقول كله بزيد أباخا يكسي أبي باي لما هلا ولدك أما تاونا موز أنا بدك أسنا متنسى أنا كل السكوب تاتنا كبر خبر هاليلويا يسوع بخبر خاخن أتوخن وز ويتخن دكفنا ويتمشي يسوع أبانا مسكن منفس كدوس تمسكن تقص عمود أتعلم سخم يستباهل لنا هاليلويا تشفى أبوم سنة سنزلو تمسكن برنهبك هالونا يسوع تبارك هاليلويا يسوع نتحوتات بالسرات كبسر زي أبيهر قليل إمه منفس زي أبيهر أملاخ بالعلي نسبرات نبخ زنن نمروخات حرنت نأسرات كأنفتح كأوج لأخني عمد سعقاق زي أبيهر معلت حنا أملاخنا لك أوج نقولهم حزنات كالصنانع أوام سبكي نخبرو زخوان تخلق زي أبيهر تباهي لهم أنت تسميه دمه زي أبيهر يبارخ أوام سبكي نخبرو زخون تخلي إجزي أبيهر توهيلهم يلهم تسميه دمّا هاليلويا بزعبانا إجزي أبيهر يبارك نحزنات سيون أبكن دحامو خشتي زود خلف قالو أبكن دحزن كأزيت حقوس أبكن دمنفس بوهي كدان مسكانا كهبهم لا أخني نتناي قدم عناتات كهانسو نتقدم زبادة ما كأمو نتكولد ولدو زعان وفروسات كتماتات كحدوسيو أنا جزي أبيهر نقنعنا أفكره نخاطرنا عمل سنسألو يمو يدوم بحق هديهم زل ألو ما وكدان كا مسؤوم كأتوي زرقهم دما أبهزاب تولدهم كأبهزبتات فلوت كخوني تم زريئيوان كلهم اجزي أبيهر زبارهم زرقي مخانهم كفطير كم تأخليل أبرؤسو زدف مرعوي كم تبسلماتا أتسلمت مرعت اجزي أبيهر لبس مدحان ألبسوني بمرقف صدقون أقول ببني إمو بجزي أبيهر أزيك حقوس نفسي بأملاخي به يبلالو كم تي مدري بقالي أتهب كم تأتخلتخ أزر وزو بقول كمون اجزي أبيهر أملاخ أبقن كلهم أحزاب صدقن مسجانان كبقولي زي أبيهر يبارخ زيو أملاخنا كبرنا أملاخ يكون هاليلويا هاليلويا ما أكلنا زلو قويتا هاليلويا هاليلويا نحزنات زد صنانا اجزي أبيهر يبارخ هاليلويا أبكن بحزن زيت حقوس أبكن دمنفس وهي كدان مسكانا زنب اجزي أبيهر يبارخ هاليلويا مدحان لبسي زقول ببنا اجزي أبيهر شمو يبارخ نزا أملاخ زي بمزمور لعل كنبلوينا اجزي أبيهر يبارخ ندخي إلنا حبزلنا يوتنسينا كبرخنا وإنا هاليلويا يسوس قويتاي هاليلويا زي أبيهر أما أكلنا اللو زي أبيهر يبارخ زنا الناس فتو نتسننا ناس فتو نلبوز تسبرخ عاد زنا قويتا كومي إخاسخا كله نقر يتفتو لابلنا بالمزمور العلك نبلونا هاليلويا Thank you, Jesus. سناني تفتو مدباسي تفتو متسنن عي تفتو مفواسي تفتو
مزناني تفتو مدباسي تفتو متنعي تفتو مفواسي تفتو نلبهم تسبره مزنات سرحكا نحزونا دما بتسننا عناتنا مني موت معها نزلت بيوها مني موت معها نزل قربها مني موت معها نزلت وعها مني موت معها مسحاتها مني موت معها نزلت بيوها مني موت معها نسق ربها مني موت معها نزلت وعها مني موت معها مسحاتها مزناني تفتو مدباسي تفتو متنعي تفتو مفواسي تفتو للبوم تصبر مسنان سرحكا نحسونا دماء نتسننا عناتنا مني موت معها نزلت بيوها مني موت معها نزل قربها مني موت معها نزل سوعها مني موت معها نزل حاجتها مني موت معها نزلت بيوها مني موت معها نزل قربها مني موت معها نزل سوعها مني موت معها نزل حاجتها ردائي ردائي ردائيها ردائي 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 ردائيها ردائي حكاسي حكاسي حكاسيها حكاسي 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 حكاسيها حكاسي ردائي ردائي ردائيها ردائي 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 ردائيها ردائي حكاسي حكاسي حكاسيها حكاسي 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 حكاسيها حكاسي فواسي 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 فواسيها فواسي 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 فواسيها ردائي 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 ردائيها ردائي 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 ردائيها ردائي حكاسي حكاسي حكاسيها حكاسي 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 حكاسيها حكاسي أهداوينا باخايا العلن بسعيباها حنتكوا هيكبرن نعبس خدو زبلخت وستني فتلخو بيتاك تفرحني فتلخو بيتاك تفرحني أهداوينا باخايا العلن بسعيباها حنتكوا هيكبرن نعبس خدو زبلخت وستني فتلخو بيتاك تفرحني فتلخو بيتاك تفرحني ردائي
ረዳኢ ረዳኢኻ ረዳኢ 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 ረዳኢኻ ረዳኢ ሓጋዚ ሓጋዚ ሓጋዚኻ ሓጋዚ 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 ሓጋዚኻ ሓጋዚ ሃሌሉያ كما حسبل زذكر يلا كما حسبل زحقوا في الليل كما حسبل زخبر يلا كما حسبل زذكر يلا كما حسبل زحقوا في الليل كما حسبل زذكر يلا كما حسبل زذكر يلا كما حسبل زحقوا في الليل كما حسبل زخبر يلا كما حسبل زفكر يلا كما حاول كما حسبل زمحر يلا كما حاول زبجو كما حسبل زبجو يلا تمسكن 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 هاليلويا تمسكن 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 هاليلويا نتتحوس لبو تذكرو قد كنت منفسو سخات أخبرو إنك كل جيزي قويتاي مسويا كلتنك وين أبوي تبرت عويا نتتحوس لبو تذكرو قلتوس منفسو سخات أخبرو إنك كل جيزي قويتاي مسويا كلتنك وين أبوي تبت عويا تمسكن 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 هاليلويا تمسكن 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 هاليلويا
سلطون كنسخا بعبيدك سلسل كتول تواريدك كسع موت رسخا أملاقي وفيها حراوتك بعابي فرخا سلطون كنسخا بعبيدك سلسل كتب زواريدك كسع موت رسخا أملاقي وفيها حراوسي غنى بعابي فرقة كما حسب زفكر يلا كما حسب زذكر يلا كما حسب زخبر يلا كما حسب زخبر يلا كما حسب زبجو يلا كما حسب سمحر يلا تمسكن هاليلويا تمسكن كما حسب زفكر يلا كما حسب زمحر يلا كما حسب زبجو يلا كما حسب زرد يلا كما حسب زخبر يلا كما حسب زبجو يلا كم እግዚአብሔር ዝበለ የለ كم እግዚአብሔር ዝበለ የለ ዝበለ የለ كم እግዚአብሔር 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 ዝበለ የለ ብምሕረት የለ كم እግዚአብሔር ዝበለ የለ ብፍቕሪ كم እግዚአብሔር ዝበለ የለ كم እግዚአብሔር ዝበለ የለ كم እግዚአብሔር ዝበለ የለ ሃሌሉያ كم እግዚአብሔር ዝበለ የለ كم እግዚአብሔር ዝበለ የለ
ከእግዚአብሔር ዝበለየ የለን ከእግዚአብሔር ዝበለየ የለን ሃሌሉያ كم أملاخنا زبليلن هاليلويا زمحر زذكر زبجو زناقف زبتصح هاليلويا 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 نزا أملاخ زي እግዚአብሔር ይባረክ እስኪ ተመስገን ንበሎ ሃሌሉያ ቴንክ ዩ تبجاوينا أملاخ سمك يبارك هاليلويا تبصحكنا أملاخ سمك يبارك هاليلويا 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 Thank you هاليلويا نتسترسع لذكر أملاخ شم يبارخ هاليلويا كاب حمد العلو هاليلويا كبرت سم كبرت ذهب كيف فلتنا يوز فلتنا سم كبرت ذهبنا أبقى معينتو زخبرنا جزي أبهير شمو يبارخ هاليلويا قويت همون تايزي يكون لنا جزي أبهير يبارخ هاليلويا نلعل ديا بمركو معرخ هاليلويا تسمعوا مركو كله نبيته يبوا جزي أبهير تيمولو زي حبنا جزي أبهير يمسكن كابو زي تقبلنا يو ولا حد يلن قويتها يبارخ لازم خبرخن هو يقبأنا يبسي أبيري مسكن هاليلويا العلو كلها شمو هيبناك سي أبيري يبارخ هاليلويا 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 ينانك سي أبير مزمور لحلك نبولو ينانك سي أبيري يبارخ باسمك تسمي كل حالي فيو عيلة الظلمات كل سجيو أمنتي كوينني اتحايا سمكا كل سجيو أملاخي باقا كل سجيو يسوع يباقى باسمك تسمي كل حالي فيو حيلة الظلمات كل سجيو أمنتي كوينني اتحايا سمكا كل سجيو أملاخي باقى كل سجيو يسوع يباقى سمكا سلامي كوينني سمكا صنعتي كوينني سمكا دقفي كوينني سمكا رديت كوينني سمكا سمكا سلامي كوينني سمكا صنعتي كوينني سمكا دقفي كوينني سمكا بديت كوينني هو سمكا سمكا سلامي كوينني سمكا صنعتي كوينني سمكا دقفي كوينني سمكا بديت كوينني سي هاليلويا
أبلو أملكا جبلوني كلهم زي سمع زي صارم كمون مسيرهم بسمك تسمي أملاخي بسمكو صلاتي حافرو كلهم تنبركهم صلاتي حافرو كلهم تنبركهم أبلو أملاكا جبلوني كلهم زي سمع زي صارم كمون مسيرهم بسمك تسمي يسوسي مسمكو صلاتي حافرو كلهم تنبركهم صلاتي حافرو كلهم تنبركهم وسمك سمك سلامي كوينوني سمك صنعتي كوينوني دقفي كوينوني سمكا رديت كوينوني سمكا سلامي كوينوني سمكا صنعتي كوينوني سمكا دقفي كوينوني سمكا رديتي كوينوني سمكا سلامي كوينوني سمكا صنعتي كوينوني سمكا دقفي كوينوني سمكا رديت كوينوني سمكا سلامي كوينوني سمكا صنعتي كوينوني سمكا دقفي كوينوني سمكا رديت كوينوني يسوس كندي طعوم يسوس كله كزي زي الوان يسوس كلهم قدوسان يملو زلالم سمو يودسو يسوس كندي طعوم يسوس كله كزي زي الوان يسوس كلهم قدوسان يملو زلالم سمو يودسو يسوس كندي تعوس يسوس كل جزي زي الوان يسوس كلهم قدوسان يملو زلالم سمو يودسو يسوس كندي تعوس يسوس كل جزي زي الوان يسوس كلهم قدوسان يملو زلالم سمو يودسو كندي تعوس يسوس كل جزي زي الوان يسوس كلهم قدوسان يملو زلالم سمو يودسو يسوس كندي تعوس يسوس كل جزي زي الوان يسوس كلهم قدوسان يملو زلالم سمو يودسو يسوس كندي تعوس يسوس كل جزي زي الوان يسوس كلهم قدوسان يملو زلالم سمو يودسو يسوس كندي تعوس يسوس كل جزي زي الوان يسوس كلهم قدوسان يملو زلالم سمو يودسو
يسوس كندي تعوم هاليلويا يسوس كل كيسين زينوان يسوس كلهم ቅዱሳን ይብሉ زلالم سمو يودسو يسوس كندي تعوم يسوس كل كيسين زينوان يسوس كلهم ቅዱሳን ይብሉ ዘላለም ስሙ ይወድሱ كم لخوي نازي عابي قويتا كم لخوي بفتهم سيرتا كم لخوي ندقتي زنعاهو كم لخوي نترسي مآز كم لخوي نازي عابي قويتا كم لخوي بفتهم سيرتا كم لخوي ندقتي زنعاهو كم لخوي نترسي مآز كم لخوي نتي عابي قويتا كم لخوي بفتهم سيرتا كم لخوي ندقتي زنعاهو كم لخوي نترسي مآز كم لخوي نتي عابي قويتا كم لخوي بفتهم سيرتا كم لخوي ندقتي ዝነዓኽዎ كم لخوي نترسي مآز كم لخوي ነቲ ዓብዪ ጎይታ كم لخوي بفتهم سيرتا كم لخوي ندقتي زنعاهو كم لخوي نترسي مآز كم لخوي نتي عابي قويتا كم لخوي بفتهم سيرتا كم لخوي ندقتي زنعاهو كم لخوي نترسي مآز كم لخوي نتي عابي قويتا ሆይ بفتهم سيرتا ከም ሆይ ندقتي زنعاهو ከም ሆይ نترسي مآز ከም ሆይ نتي عابي قويتا كم لخوي بفتهم سيرتا كم لخوي ندقتي زنعاهو كم لخوي نترسي مآز كم لخوي نتي عابي قويتا كم بفتهم سيرتا كم لخوي ندقتي زنعاهو ከም ሆይ ነትርእሲ ምኣዝ يسوس هوي نتي عابي قويتا ከም ሆይ بفتهم سيرتا كم لخوي ነቲ ዝነዓኽዎ ከም ሆይ هاليلويا ነትርእሲ ምኣዝ هوي نتي عابي قويتا كم لخوي بفتهم سيرتا كم لخوي نلقي ዝነዓኽዎ هاليلويا ሆይ نترسي مآز أملاخيخا نقوسيخا كبوريخا نسخا أملاخيخا نقوسيخا قويتا قويتايخا نسخا أملاخيخا نقوسيخا قويتا إيخا سلاسية زملخك زسجدلك رقزعك نسخا
أملاخيخا نقوس نقوسيخا كويتا كويتا إيخا سلازيه زملخكا كزاكا زخبركا نسخا أملاخيخا نقوسيخا سلازيه زملخكا كزاكا زخبركا نسخا أملاخيخا نقوسيخا كويتايخا سلازيه زملخكا زخبركا زعبيكا نسخا أملاخيخا نقوسيخا كويتايخا سلازيه زملخكا زعبيكا تقنساكا نسخا أملاخيخا كويتايخا نقوسيخا سلازيه زملخكا زعبيكا تسجدلكا نسخا أملاخيخا نقوسيخا أملاخيخا سلازيه زملخكا زعبيكا تقنساكا نسخا أملاخيخا نقوسيخا عبيخا سلازيه زملخكا نساكا دلكا محرتكا كاب يبلت إيمو أنكيها نفسي أمغلسكا تسجد على محرتكا زلالة يبريمو أنكيها نفسي أمغلسكا تسجد على محرتكا كاب يبلت إيمو أنكيها أمغلسكا تسجد على محرتكا زلالة ينبريمو أنكيها نفسي أمغلسكا تسجد على لو هتكا يبلت إيمو أنكيها نفسي أمغلسكا تسجد على محرتكا زلالة ينبريمو هاليلويا سجد على لو هتكا كم
ንጉሲኻ ጎይታ ኢኻ እንደገና እስክንበሎ ሃሌሉያ ንስኻ አምላኽ ኢኻ በሎ ሃሌሉያ አምላኽ ኢኻ ንጉስ ኢኻ ጎይታ ኢኻ ንስኻ አምላኽ ኢኻ ጎይታ ኢኻ ንጉስ ኢኻ ስለዚህ ዘምልኽካ ዝግዛእካ ዝሰግደልካ ንስኻ አምላኽ ኢኻ ንጉስ ኢኻ ጎይታ ኢኻ ስለዚህ ዘምልኽካ ዝግዛእካ ዝሰግደልካ ሃሌሉያ ክብሪ ንዓኻ ጎይታ ንስኻ አምላኽና ንስኻ ንጉስና ንስኻ ገዛኢና ኢኻ ስለዚ ድማ ነምልኸካ ንሰግደልካ ኣለና እግዚኣብሔር ንግዛእካ ንዓኻ ጎይታ መስገን ኩሉ ክብሪ ንዓኻ ይኹን ኣሜን ሃሌሉያ ንጉስ ኢኻ ንስኻ እግዚኣብሔር ዓብ ኣምላኽ ኢኻ ንስኻ እግዚኣብሔር ተመስገን ነዳቆ እዚ ንዓቑኻ ንስኻ ዓብ ኣምላኽ ኢኻ ከነመስግነካ ኢና ከነምልኸካ ኢና ገና ከምትን እንተኾነ ገና ከነምልኸካ ኢና ክንሰግደልካ ኢና ዓብ ኢኻ ንጉስ ኢኻ Thank you, Lord. ቅዱስ ዘላለማዊ እግዚአብሔር አምላኽና ነመስግነካ ኣለና ተመስገን እግዚአብሔር አምላኽ በደልናን አበሳናን ኃጢአትናን ደምሲስካ በወድኻ በኢየሱስ ክርስቶስ ስም በደሙ ሐጢብካ እግዚአብሔር ወረስቲ ስለዝገበርካና ነመስግነካ ኣለና ናፍታ ቤት መንግስት አምላኽ ስለዘእተኻና ነመስግነካ ኣለና ገና ድኹማት ኮለና እግዚአብሔር አፍቂርካና ኢኻ ገና ኃጣን ኮለና አፍቂርካና ኢኻ እግዚአብሔር ብኸምኡ ሪኢኻ ድማ እግዚአብሔር ናብ ቤትካ ስለዘምፀኻና ነመስግነካ ተመስገን ወእግዚአብሔር ጎይታ ሰራዊት ነህነቲ አባ አቦ ኢልና ንጽዋዓሉ ውሉድ መንፈስ ቅዱስ አውሽጥና ስለዝገበርካዊን እግዚአብሔር ንሕናዊና አቦ ኢልና ክንጽዋዓካ እግዚአብሔር ብቑዓት ኮይና ተረኺብና ኢና እሞ ነመስግነካ እግዚአብሔር ደጊምና ነመስግነካ እግዚአብሔር ተመስገን ይድማ በቃልካ ክትዛረበና እግዚአብሔር ነቲ ትጸቅም ዘበለ ዝምህረካ ነታት ኸደላ መገድ ድማ ዘርኤካ ዕንተይ ቋሓቢለ ኣነ እግዚአብሔር አምላካ ኢኹም ዝበልካ በቃልካ ጌርካ ንነውሰከፍና ክትዛረበና ንጽልይ ኣለና እግዚአብሔር ቃልካ ንእግረይ መብራህቲ ንመገደዊን ብርሃን ተባሂሉ ከም ተጻሓፈ የእጋርና ከየንደላህፃ እግዚአብሔር አፍቲ ጸልማት ከይመላለሳስ በቃልካ ጌርካ ሎሚ ሕሾኩ ትብለና ንጽልይ ኣለና
وأملاخ تزارب علىها كنقلبلك እግዚአብሔር እዛና ከሰምዓኻ ድማ እግዚአብሔር ጸጋን ኃይልን ክትበና እግዚአብሔር ልዕሊ ሁሉ ድማ ነቲ ትበልካና እግዚአብሔር ክንጎየሉን ክንትግብሮን ክንጽዕተሉን እግዚአብሔር ክድግፈና ንጽልይ ኣለና አምላኽናን ንጉስናን ይኻሞ እግዚአብሔር ደጊምና ነመስግነካ ተመስገን ኩሉ ክብሪ ንዓኻ ይኹን ስለቲ ትፈትዎ ወድኻ ጸሊና አሜን أملاك تمسجن يكون كلاتنا نقعنا بيت እግዚአብሔር بسلام متعنا نبيت እግዚአብሔር نخيد مسولنس انتاي لداويد نبيت እግዚአብሔር نخيد مسولني تحقوسكو أبيت እግዚአብሔር انتاي الله حقوس الله سلام الله عرفت الله بركة الله أملاك تمسجن يكون نزا ጊዜ እዚኣ ነዛ ሰዓት እዚኣ ድሰኣኑ ብዙሓት እዮም ኣይ ክእለትና ኣይ ካብ ክእለትና ኣይ በኃይልና እግዚአብሔር ስለዝደገፈና ግን ንዕኡ ነቲ ስሙ ልዕል ከነብሎ ግን ኣበይ ኣለና ኣብ ቤቱ ኣለና ክንደዮም እግሮምን ኢዶምን ተኣሲሮም ኣብ ቤቶም ኮፍ ኢሎም ዘለዉ ሓይሊ ድሰኣኑ ሓይሊ ስለዝሃበና እዩ ንምካሓሉ እንተደኣ ሃሊና እሱ ጥራይ ሒዝና ኢና ንምካሕ ማለት እዩ ስለዚ ኩሉኻትኩም እንኳዕ ናብ ቤት እግዚአብሔር መጻኹም كل ساعة حقوسات كوينا خنكيدي እግዚአብሔር ዝደሊ ማለት እዩ አሜን كل ساعة انت خنكون يدلي هو اتميسترو انتاي انت دايلكم ناملاخ زفلت سب يبرتع يحقوس يدما سلامنتاي حيل እግዚአብሔር انتايو حقوسناي አሜን حقوسناي حيل እግዚአብሔር ስለዚህ كل ساعة تحقوس ይሉ ሐዋርያ ጳውሎስ كل ساعة دقيمه تحقوس ብለኩም ኣለኹ ኢሉ تقرب نجاري أبي كنا تات كويني يخوم إلو أبيت محوسا كويني يخوم إلو نجارا سلزم العلنا ويدما كل سلزم تمشى عنا يكونان نحجوس ويدما اتناتنا زنا ويتناتنا سلطان ويدما اتناتنا كلا تايكونن زحجوسنا اتزرخبنا مسرخبنا يكونان نحجز እግዚአብሔር አምላክ ይመስገን እንታይ ዳ አንተ ዳይልና በትልዑል እግዚአብሔርና ንሕጎስ ኩሉ ሰዓት እቲ ሓጎስ ኣብ ውሽጥና ስለ ዝቐመጦ ብመንፈስ ቅዱስ ኣብ ውሽጥና ስለ ዘሎ ኩሉ ሰዓት እንዳተሓጎስና ንነብር ሓጎስ እግዚአብሔር ኃይልና እዩ ክንብርቲዕና ነገራት ከምትን ይኹኑ ፈቲና ጸሊና ኣብ ዝቤት አምላክ እዚ እንተዳ ኤክስፒሪየንስ ትገብሮ እንተዳ ሃሊኹም ሓው እግዚአብሔር መጽኢለኹ ነግረኩም ሓው እግዚአብሔር መጽያላ حو እግዚአብሔር መጽያላ ብዙሕ መዳያት ንሐልፍ ንህሉይና ግን ኩሉ ንሰናይና ነቶም ንአምላኽ ዘፍቅሩ ንምኽሩ ተጸውዑ ንኹሉ ንሰናዮም ከም ዝድግፊና ተባሂልኩም ተጻሓፈ ንኹሉ ንሰናይና እዩ አምላኽ ድማ ኣብ በረኽቲ ከደይበና ስለዝደለዩ ብዙሕ ነገር ንሐልፍ ዘለና ስለዚ ኤክስፒሪየንስ ግበሩኹም ሕዋተይ በጃኻትኩም حو እግዚአብሔር መጽኢሎ بوزح مديات زاربنا الله حنسا أبي الله خيلنا نقلب له نتزن قرنا نقلب له حواتي بليز كنساجرينا እግዚአብሔር መጽኢሎ ተሐውና እግዚአብሔር መጽያላ ተሐው እግዚአብሔር እትድጠን ይጽናዕ በዛ ቃል እዚ አዝመጸት ዘሊል ኣብ ልበይ ባኣኽ ውዲ እግዚአብሔር አምላክ ይመስገን ሃሌሉያ ተሐጎሱ ሕጉሳት ኮንኩም በቃ ሁሉ ሰዓት ሕጉሳት ኩኑ ሃሌሉያ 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 ፕሬዝ ጋድ አቱም ሰባት ደደግት ሰባት አይኮናን ነና ማንነትካ በክርስቶስ ተዳፈሊትካስ ተደንግጥ ሰብ አይኮንካን ዋ هاللويا صباحا يكونكن قبل بيت هليلو سلازمت ايو እግዚአብሔር ይመስገን ኣብ ጢሞቴዎስ እንታይ ይብል ኣብ ምዕራፍ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 6 ኣብ ቁጽሪ 11
اتقال حج مسي زقرم نجاري أتاسب أتاني أملاخ سبيلو نسخة جنا خاب زهدم أمو دد حري صدقي أملخو أمنت فقري تعجستي هدأت ساعات صبوق قد لأمنت تقادل نتات تسوع خلا أبكرمي وزحات مسكر صبوق مأمان أنت تأمن كلا هيوت زل عالم هيوت زل عالم حزة كم ببعد دقيمة أتانا أملاخ سب نسخاقنا كابزي هدم مودة دحري صدقي أملخو أمنت فقري تعجستي هدأت سعاب صبوق قد لي أمنت تقادل نتات تسوع كلا أبكرمي بزحات مسكرون صبوق مأمان التأمن كالله هيوت زل عالم حزة زل عالم حزة بزح انت تلعله بتاهم اي تحدقوا يسوس كريستوس قويتاي اتي كل مدباتنا يبيت كريستيان كم دلو ويزلو سرع كم تزلو ويزلو منهم حدش نجار يلن إذا حلف كله تنجريو عشرنا عند عشر بالنادينا اوكي صبو يا سدا عشر اي صلخون نابتي قال املاح تخيلنا خناتينا يسيف حاونا يملختنيا لو معانتي ني يسيفن نبروك منفس قدسن زبوتا خغدفه يسوس قويتاي كما يغنيهم هذا نافقكم من زيت مسلم أنا نافقكم 4 سمن واو قويتاي بارخ مستفى لها إذا فلتك عليك اللي مسبل كاسي فلتك 4 سمن درجة 10 عامات 4 سمن كبيت أملاخ تفلي فلني خافت هذا اللي خبيت أملاخ مالك أنا نبحق نافقكم محبر أملاخ أبو أوكلاند الله أب سان فرانسيسكو زلاد ما سلام لهم درايون سلام لهم قويتاي بارخ صبوق جزية نيرنا ملاخ مسجن درجة 4 عامات يندي زي أخوة مالتي بزخورنا مخنيات عاويس ملاخ فقير جن صبوق جزية نيرنا ولا تناي ولا بزت تستورك سايت حازلي كعس عسلة سوق حتى ينا نعلل نيرنا قويتاي بارخ يسوس قويتاي أملاخ مسجن يسوس هاب العلو كله قويتاي تزحلونا سقى حجة خانخنا أملاخ سمو بروحون أو 5% يوم كفيتهم للو إحنا قلنا كورونا هم زنا برخمان دارجا رسيعنايو جابير ردينا مالتنا عاتم ما جابيركم يقول لهم آمين أملاخ محلفة كل جن سمنا مصحف يوت لا تصحف مستمت أنا دمه جابير سلت سنبرنا آمين من تاي توهيب الناس حنت نجر سلت بالنا نسخاتكم كمان تقولوني إلوا نسخة قصص يسوس ودياو أملاخي خايلهم بطرس إزس منفس أملاخ أنت الذي نجرك فعل خبز دم السجان سايم فلت كاني ويتايب بارن إحنا ما كريستوس يسوس ودياو أملاخ سلز بالنا هنا سمنا مصحفي وتصحيفه آمين يسوس قويتاي بار كلها هنا كافزل لنا يخن تسينا قرب نوح زبالتنا خلينا نبب أملاخ مسكن أبكالاي نجس أبكالاي نجس معرف حموشته كافقر حدث كعم مودات هذلو خنم ببينا قوي لخم ببخ في التنية كلهاتكم ساين ده حجزكم إني قوي تايب بارخ فلوي زخانة ملقتي المس نقل تور حس على استور حجزو قبل بيخ ملالس غني ملقتي لومي جابير باجير خزارب أملخ مسكن أبكالاي نجس حموشته كافقر حدا أبولي كدان أبسل 354 جت إذا الله وقويتا بيسوس كريستوسم كم ببويه نمان دمان نقول سوريا حلقة سراويت زابير سوريا نسوريا أبو ديل هيبوا نبرمو أبكر مقويتو عبين كورن سب نبره السبايك أبرتع جنا نبره جناخه لمس أم نبره سوريا وان دم حدقة خود قوة يوم نبرو
ካብ ምድሪ እስራኤል ከዓ ንእሽቶ ጓል ማሪኾም ወሰዱ ንሳ ድማ ኣብ ቅድሚ ሰበይቲ ንእማን ተገልግል ነበረት ንእመቤታ ከዓ ጎይታይሲ ኣብ ቅድሚ እቲ ኣብ ሶርያ ዘሎ ነቢ እንተዝህሉ ሽዑ ካብ ለምጽ መሓወየ ነይሩ በለት ንእማን ከዓ ኣትዩ ንጎይትኡ እታ ካብ ምድሪ እስራኤል ዝመጸት ጓል ከምዝን ኢላ ተዛሪባ ኢሉ ነገሮ እቲ ንጉስ ሶርያ ድማ እምበኣርሲ ኺድ ኣነ ከዓ ንንጉስ እስራኤል ደብዳቤ ክሰደሉ እየበለ ሽዑ ንሱ 10 ታለንት ብሩርን 6,000 ሲቃል ወርቅን 10 ለውጥ ክዳውንትን ምስኡ ሒዙ ኸደ ነታ ደብዳቤ ድማ ንንጉስ እስራኤል ኣብጽሓሉ ንሱ ከምዚ ትብል ሕጂ እሳኻ ከምዚ ትብል ሕጂ ከዓ እዛ ደብዳቤ እዚኣ ምስ መጸትካ እንሆ ንምእማን ጊልያይ ካብ ለምጹ ክትሕውዮ ኢለናባኻ ሰዲደዮ ኣለኹ ኮደንማ እቲ ንጉስ እስራኤል ነታ ደብዳቤ ምስ አንበበ ክዳውንቱ ቀዲዱ ነዚ ሰብ ኣይ እዚ ካብ ለምጽ ክሕውዮ ኢለ ዝሰደለይ ዝቐትልን ዝሕውንስ ኣነ ዶ ኣምላኽ እየ ንሱ ምኽንያት ጥራይ ይደልየኒ ከም ዘሎ በጃኹም ፍለጡ ረእዩ በለ ኮነ ድማ ኤልሳዕ እቲ ናይ ኣምላኽ ሰብ እቲ ንጉስ እስራኤል ክዳውንቱ ከም ዝቀደደ ምስ ሰምዐ ናብቲ ንጉስ ልዩ ስለምንታይ ኢኻ ክዳውንትኻ ዝቀደድካ ኣብ እስራኤል ነቢይ ከም ዘሎ ክፍለጥ ስናባይ ይምጻእ በለ ንማን ከዓ በፍራትን በሰረገላትን ወፂኡ ኣብ ኣፍ ደገ ቤት ኤልሳዕ ደው በለ ኤልሳዕ ከዓ ናብኡ ልኡኽ ሰዲዱ ናብ ዮርዳኖስ ኪድ እሞ 7 ሰዓት ሓጸብ እቲ ስጋኻ ድማ ጥዑይ ይምለሰካ ክትጸርውን ኢኻ በሎ ንማን ግና ኾርዩ ኸደ እሞ እንሆ ኣነስ ብርግጽ መጺኡ ብስም እግዚአብሔር ኣምላኽ ተማህሊሉ ነቲ ለምጺ ዘለዎ ስፍራ ብኢዱ ዛሃሲሱ ዝሕውየን መሲሉኒ ነበረ ካብ ኩሉ ማያት እስራኤልሲ እቲ ሩባታት ደማስቆ ኣባናን ኣፈርጳሮም ዶ ግዳ ኣይበልጽን ኣብኡ ተሓጺቡ ዶ ኣይምጸረኹን በለ ተናዲዩኻ ገጹ መሊሱ ኸደ ገላው ግና ቅርብ ኢሎም ኣቦዬ እዚ ነቢ ጽኑዕ ነገር እንተ ዝብለካስ ኣይምገበርካዮ ዶ ተሓጸብ እሞ ጽረ እንተበለካት ግዳ ኸመይ ኢልካ ትዛረብ ሽዑ ወሪዱ ከም ዘረባ እቲ ናይ ኣምላኽ ሰብ ኣብ ዮርዳኖስ 7 ሰዓት ጣሓለ ስጉኻ ስጋ ከም ንእሽቶ ቆልዓ ኮይኑ ተመሊሱ ጸረየ ሽዑ ንሱ ብዘሎ ጭፍሩ ተመሊሱ ናብቲ ናይ ኣምላኽ ሰብ መጸ ኣብ ቅድሚኡ ደው ኢሉ ድማ እንሆ ሕጅስ ብጀካ ኣብ እስራኤል ኣብ ዘላ ምድሪ ኣምላኽ ከም ዘየሎ ፈለጥኩ ሕጂኻ በጃኻ ካብ ጊልያህ ገጽ በረኸት ተቐበል በሎ ንሱ ግና እቲ ኣብ ቅድሚኡ ደው ኢለ ዘለኹ ሕያው እግዚአብሔር እዩ ከይቕበለካ በለ ንሱ ድማ ክቕበሎ ግድ በሎ ንሱ ግና ኣበየ ሽዑ ናእማን እዚ ኩሉ ካብ ዘይኸውንሲ ንጊልያኻ 2 ጽዕነት በቕሊ መሬት ክትቦ በጃኻ ድሕሪ ደጊምሲ ጊልያኻ ንእግዚአብሔር እምበር ንኻልኦት ኣማልክቲ ዝሓርር መስዋዕቲ ምስ ሕሩርን ኣይቕርብን እዩ በዚ ነገር እዚኻ ግዳ እግዚአብሔር ንጊልያኻ ይሰርየሉ ጎይታይ ኣብ ቤት ሪማን ኣብኡ ክሰግድ ኢሉ ምስ ዝኣቱ ንሱ ኣብ ኢደይ ይጉዝጎዝ ኣነ ከዓ ኣብ ቤት ሪማን እሰግድ ኣብ ቤት ሪማን ክሰግድ ከለኹ ድማ በዚ ነገር እዚ ደኣ እግዚአብሔር ጊልያኻ ይሰርየሉ በለ ንሱ ድማ ብሰላም ኪድ በሎ ካብኡ ከዓ ገለ ቁሩብ መገዲ ኸደ ገሓዚ ጊልያ ኤልሳዕ ናብ ኣምላኽ ሰብ ግና እንሆ ጎይታይ ነዚ ንምእማን ሶርያዊ ዘምጽኦ ካብ ኢዱ ከይወስድ ንሓፎ ሕያው እግዚአብሔር ኢሉ ደድሕሪኡ ክጎይ ገለ ካብኡ ክወስድ እየበለ ሽዑ ገሓዚ ድሕሪ እቲ ንእማን ሰዓበ ንእማን ከዓ ደድሕሪኡ ክጎይ ምስ ረኣዮ ክቕበሎ ካብ ሰረገላ ዘሊሉ ወረደ እሞ ድሓን ዶ በሎ ንሱ ድማ ድሓን ጎይታይ ደኣ እነው 2 መንእሰይ ካብ ደቂ ነቢያት ካብ ከረን ኤፍሬም ሕጂ መጺኦምን እሞ በጃኻ ናኣታቶም 1 ታለንትን ብሩርን 2 ለውጥ ክዳውንትን ሃቦም ኢሉ ልኢኹኒ በለ ንማን ከዓ 2 ታለንት ውሰድ በለ ግድ ድማ በሎ 2 ታለንት ብሩርን ካብ 2 ከረጢት ኣሲሩ 2 ለውጥ ክዳውንትን ገይሩ ን2 ገላው ሃቦም ነሳቶም ድማ ቅድሚኡ ተሰከምዎ ኣብ ታኽርባ ምስ በጽሑ ከዓ ካብ ኢዶም ወሲዱ ኣብ ቤቱ ኣርነቦ ነቶም ሰባት ከዓ ድማ ሰደዶም ከዱውን ንሱ ከዓ ኣትዩ ኣብ ቅድሚ ጎይትኡ ደው በለ ኤልሳዕ ድማ ገሓዚ ካበይ መጺኻ በሎ ንሱ ከዓ ጊልያኻ ኣብ ድኸድክዎ የብለይኒ በለ ንሱ ድማ እቲ ሰብኣይ ካብ ሰረገሉኡ ተመሊሱ ክቕበለካ ከሎ ልበይ ዶምሳኻ ኣይኸደን ብሩር ክትወስድ ክዳውንቲ ኣታኽልቲ ዘይትን ወይንን ኣባጊዕን ኣሓን ተባዕታይን ኣንስታይን ባሮትን ከዓ ክትወስድ ሲ ግዝኡ ድዩ እምበኣርሲ እቲ ለምጺ ንምእማን ንዘለኣለም ኣባኻን ኣብ ዘርእኻን ይልገበሎ ሽዑ ለምጻም ኮይኑ ከም በረድ ጻዕድዩ ካብ ቅድሚኡ ወፀ ኣምላኽ መስገን ናይ ሎም መዓልቲ ርእስና ኣብ ቅድሚ እቲ ነቢ እንተ ትነብር
لمص محاويه نيرو زبل يرستنا غويتا يبارك كلنا نصلينا ቅዱስን ዘላለማዊ ብሩኽን ዝኾንካ እግዚአብሔር አምላኽና በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ነተዓበስምካ ንባርኾለና እግዚአብሔር አምላኼ ካብ ምሕረትካ ተላዕለ እንሆ ደውይልና እግዚአብሔር አቦ ንስኻ መሐራ አምላኽ ምዃንካ ድማ ፈሊጥና ንምስክረልካለና ሞ ተመስገን እግዚአብሔር አቦ በክርስቶስ ኢየሱስ በቃልካ ለሙድማ ክትዛረበና እግዚአብሔር አቦ በክርስቶስ ኢየሱስ አውሽጥና አትዩ እግዚአብሔር ነተቃል ክንብረሉ ድማ ጉልበት ክትበና በክርስቶስ ኢየሱስ ንጽልያለና ነዚህ ያው ቃልካ ከም ትዝግባ ኮይኑ እግዚአብሔር አቦዬ ኣብ ህይወትና ከዓይ በተፈላለየ መንገዲ ዝቃወም ኃይል ጸልማ ድማ በክርስቶስ ኢየሱስ ተአስረ ይሁን መሐሳብ እግዚአብሔር በተፈላለየ መንገዲ ካብ ስፍራ ዘውጽና ያጋንንተ ኃይልና አሰራለና ኩሉ ክብርን ስኻውሰዶ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም አሜን ጎይታ ይባረኩም ወፈሉ አምላኽ መስገን ነዊሕ ጽሑፊና አንቢብና ዝተተሓዘ ስለዝኾነ ሁሉም ቢበዮ ኣብ ጽሑፍ ዘንበብናዮ ካብ ፍቅድ ሓደ ስጋ 27 ሰባት ክንሪና እቲ ቀንዲ ኣገዳሲ ክንሪዮ ዝደለኹ ግን እታ ንእሽቶ ቆልዓ ትብል ኢና ኣለና መጀመርያ ብዛዕባቲ ንእማን ክንዛረብ ተኾይና ስጋ 10 ግዜ ተጻሒፉሉ መጽሓፍ ቅዱስ ኣብ ብሉይን ኣብ ሓድሽን ኪዳንን ሶርያዊዩ እግዚአብሔር ድማ ሶርያውያን ብኡዲል ሂቦም ነበረ ይብለና ቃል አምላኽ ክዛረብ ከሎ ዝገርመኩም ንአምላኽ ዘይፈልጥ ክነሱሲ አምላኽ ብኡ ገይሩሲ ንሶርያውያን ታይቦም ነሩ ዓወታት ሂቦም ነሩ ኣብ ዝኸደው ዝዕወዝ ዝነበረ ጀነራል ንጉስ እዩ ኣብታ ምድሪ ናይ ሶርያ ብጀካት ንጉስ ልዕልዩ ዋላ ሓደ ሰብ ኣይነበረን ኣዝዩ ፍሉጥ ኣዝዩ ጅግና ኣዝዩ ድማ ክቡር ኣብቲ ሶርያ ነበረ ሰብ እዩ ግን ሓንቲ ኣበር ነራቶ ንሱ ግና እንታይ ነበረ እስኪ ዓዊልኩም ለምጻም ነበረ ንበል ግናኸ ኩሉ ነገር መልኢ ልኸሎ ወርቅን ብሩር መሪኢ ኸሎ ዝና መልኢ ልኸሎ ኩሉ ነገር መልኢ ልኸሎ ሓንቲ ነገር ነራቶ ምሰብ ዘይተጸግዖ ምሰብ ዘይተልግቦ እንታይ ነራቶ ለምጽ ነርዎ ብዙሕ ነገር መልኢልና ኣብዚ ምድሪ እዚ እናተመላለስና ኸለና ምሰብ ዘይቅርብ ወይ ከባ ምስ አምላኽ ዘይቅርብ ነገር ክልወና ይኽእል ማለት እዩ ኩሉ ብሩርን ወርቅን ኣሎ ግን እንታይ ነሩ ለምጻም ነሩ ለምጽ ኩላና ከም ንፈልጦ ኣብ እስራኤል ዘፈንፍን ሕማም ተለጋጋብ ሕማም ምሰባት ክትጽጋዓሉ ዘይትኽእል ሕማም ኣብ በዓቲ ኣብ ርሑቕ በረኻ ተሓቢኻ ትነብረሉ ሕማም እዩ ነሩ ምስ ደቂ ሰባት ክትቀርባ ይትኽእልኒ ኢኻ ሰብኣይ ዝምባር ምስ ኩሉ ዝኑ ምስ ኩሉ ሃብቱ እንታይ ነርዎ እዚ ሕማም ዝነርዎ ለምጽ ነርዎ ካብ ለምጽ ምህላው እግዚአብሔር ይርዳአና ናይ ለምጽ ኃጢአት ድማ ኣሎ ይሕዋተ ምሰብ ከጸጋዓካ ዘይኽእል ባህሪ ለምጽ ኮይና ኣብ ህይወትካ ዘሸግረካ ነገር ኣሎ ማለት እዩ ሰብኣይ ዝምባር ደሸጉሮ ነበር እንታዩ ኩሉ ነገር ከለዎ ለምጽ ግን ነርዎ ዝገርም ግን ናምበር ካላይ ሰብኣይ ሪና ያለና ቁጥር 2 ንሪኣ ግን ሶርያውያን ንእስራኤል ሓደጋ ወዲቆምሲ ሓንቲ ንእሽቶ ቆልዓ እንታይ ገይሮም መጽዮም ማሪኾም መጽዮም ይብለና ንእሽቶ ኢልዋ ሰማይ ተሰሜን ኣብዚ ቦታ እዚ ንእሽቶ ኢልኩም ሰብኣይ ትንዓቑ ኣሜን ንእሽቶ ኢልና ሰብኣይ ንዓቑ ንእሽቶ ታሪክ ለካ ዝልውጥ ሰማይ ተሰሜን ብሽማይ ትፍለጥንያ ዘረባ ግን ኣብ ቤት ነገስታት ዝኣቱ ኣብ ዓበይቲ ዝኣቱ እግዚአብሔር ሞጎስ ዝሃባ እንታይ ኢላ መሲልኩም ጎይታይሲ ኣብ ቅድሚቲ ኣብ ሰማርያ ዘሎ ነቢ እስራኤል እንተ ትውልሲ ካብ ለምጹ እንታይ መኾነ ነሩ እስኪ መሓበ እንታይ ዳታ ዝሕልኩም ንዳ መሓወየ ባብል ሓጉዝኒ ተከታተሉ ምሳይ ከም ዘለኩም ክርዳእን ምእንቲ እንታይ መኾነ ነሩ መሓወየ ነሩ መን ያኸም ስትብልላ ንእሽቶ ቆልዓ ቤቢ most likely ስድራ እንታይ ዝኾኑ ተቐቲሎም እሳ ተማሪኻ ዝመጸት ሰብያ ይሕዋታ ተቐቲሎም ተማሪኻ ዝመጸት ሰብያ ንመን ያኻ ትምነ ዘላ ነቲ ሕዋታን ዓሌታን ዝማረኸ ዝቐተለ ዘጥፈ ሰብያ እንታይ ትምነየሉ ዘላ ኣብ ቅድሚት ነቢ እንተ ትነብርኮ ኣብ እስራኤል ምድር እንተ ትኸይድኮ ኣው ኣምላኽ ኣሎሞ እንታይ መኾነ ካብ ለምጹ መሓወየ ነሩ ኢላ ትዛረባላ ትቐንዲ መዛሪብና እዚ ርእሲ ዘምጻኽዎ ብዛዕባ እዛ ቆልዓ እዚኣ ክንዛረብ እዩ معرخ عندنا أفسرنا لم تزحسب السبسي فوز أبي مهان النزارب اللهم ده ولا نقول وأبكال شرط دي مسئلة يسوع قوي تاي أب تمرتنا أب غربا بتنا
أبز خونا بوتا شجر ناي سبات كرر خلنا سقم ناي سبات كرر خلنا انتين منه إذا ولا زي أجن تريوا لهم إذا حنشل قلعة إذا بيب جنا إذا مرختي إذا باريا جنا تيات من نزلة قويتايسي أبي إسرائيل أنت تنبر نبي كله بأملاخ زتقبل النبي كله أنت تنبر سي لمس تايم خلنا نيرو محاوي سوريا وانسين هاي لمس محواي ساي فلتنيهم هانت قلعة جن بمركم مغنيات أنت جيروا مس زابير وسيدوا بمركم مغنيات جيرس من تخت مسكر أبي تلابان آتيا أبي جنرال آتيا أمنا قصات من تخصمعس مرخت جيرو وسيدوا نحن هذا ما ريزنا له أملاخ أبزخون السفراخ وبزكا خلص تحت زاربي نبي كله كتبن إجزابير كله يسوس كله أما حبرناكو إجزابير يسرع كتبني إجزابير نب يكون بوتار سدنا هذا اللي مالك أبتفلالي بورت نخيد دلنا انتهيلا أبكر تنبي أنت تهلوس إله نمنيات زارب هذا الله نسبيت لبان تنعقق بعد تسوالي أركيب كله وصرنا قدرنا تمدر بيه أي بلدنا سيريس كيران تاجراتو نزربا ناب لبان وسيدات ناب نئمان وسيدات نئمان دمان نزربا تقبلو حيزنا من آتي ناب بيت نقصات آتي نقوسن تجنران سي بزعبا زقود داخل زاربو زقوال عسكم استبلا الله زامر خطاب إسرائيل زمس أنايا نقوسن أي سوريان تايلي شعو بل إلوه بل ناخذ كيديخا تدالو أنا دما تاخ قبري دبدابي صحيفة إلوه نقصات دبدابي مصحف ويدما حق مصحف ويدما زعبا سلطانهم إذا قدسهم أملاكم سر حيفلني أبت دبدابي تايلي صحيفو نلبان جنرال لي يمصول لهم أبغى أصدر لهم مو إلوه تسمع لهم وتدرنا وكيا خلا انت إلوه كاب حمامو كاب لهم تتاي قبره فوسو الله تنزي بلانكوا هذا بلا بخمات بل فوسو إلوه أبو إسرائيل ما تدخفه نقص دمانيرو ودا أكاب إزابيل زولرتو شو انت إلو أكندي أبت خبابي زولو درين انت يالو ريد آيل ممسما خورت الزارف سي انت يجيرو قال إزابيل كنا قررنا خلو كدانو كدادي نجري يدلني سلطانة يتم أورماي أخي له هو الرنيوم إلو ريون كاب نجسات منفسه ونجرين سبه هذا لكم ساي نجسات متحب كل ساوسيهم كزارب كلهم نبي خمس زلب قلنا مو نايفلتنيهم أبتقام كم زلب النفلت أجن منينا تاني اشتغل عاد تفلتوا أمين أمين كم تاني اشتغل ولا نخون اسكبلو أبتقول نخم زل أتا كما أتخون كاي أغلى كابلوه بقى كابزن شو أتا سبات أبزن نمان نريال لنا تقول عن ريال لنا كل التنقصات نريال لنا أما خيرتي ناي نمان دم خنرينا شعل ما جحزد بهال ما مجرش عن ريال الحده كون زيت منه كرينا مالتي سلازي إذا قول عزياء كم زقول عزياء أنت خلنا كم زاني اشتو قال أنت خلنا معنا أنتي يحشنا سلام أنتي أبو صحفزي الساعة زعبا يهوي نا إسرائيل أملاخ لمس خمس فوس حمام خمس فوس تمسكر ذلا نبي خمس ذلا أبو إسرائيل هلاونة أملاخ أبت محبر خمس ذلا تزارب ذلا إذا قال زيات رايا زرب بعد ما خيتنا عقيه مقوس رخيبو أم نقص زات زلنا إذا قال عزياء شمي محرت تكبر ذلا سالف شيء زي خونت ذي نبتاتي إذا قتلس لمسك واحد وين بلتن هاي تقرينيا حقني عنا زربة زكوا واحد كا هاي بلتن هاي لا إله قبلهم صبا ويتايسي قبلهم صبا حوي نيرو أبي أنت تنبر أب ويتاي بارخ إذا عينت لبي إجزابير كابنا يدلله إذا عينت لبي نزخون نسب إذا عينت لبي خلونا إجزابير كابنا يدلي الله إذا قال زي هتسان زي لو تتمس زلا نريو زلنا برنجسات دبدبي لاوتو تأزازي يززلو سلطانهم كدانو زقدده حالي مسلكم ناي منان لمصغ ناي نمان لمصغ قديسو مسيلكم نو ورماي نجر يخدلين مصيخ غبطني دبل حساب يغيرو قدم حجد ما لعليلكم تنبيبكم مفت معرفات دما مس نبي دسرحه نغوسي
جناخه كل رسيع كلان قديدو نبي أبطقهم زلوا تاجروا رسيع أبطوا تاجن من نيرو ني أملاك سب كدانو خمس قدده يبلنا قال أملاك زارب كله كدانو خمس قدده إلسا سمع أمه لوخا سديدسي أب إسرائيل نبي خمس زلوا أملاك خمس زلوا من تخفل سنا باي سرد دايلوا أمين أب إسرائيل نبي خمس زلوا من تخفل سي نباي سرد دايلوا ما تي سرق اللي يجرو زجر من ما عند ما تحيز ما تي خمس خلوا سرق الله تحيزو ورقن ورقي برن بر مليوا مسي وهي تصقى أملاك سي بمتاج شيء مسيلوا بورقن برن مسيلوا مع عصينيو مع شكماتي تشكيم مسيو جيفت غبا السوزل مرة نتمزل مرة متعاطات انتهى يمزبو ورقن برن هيابات يمزبوا ني أملاك سبقن ناو ناي متن أبغض خوينس لوخ صدير تايلوا كيركا أبت جوردان شو عتسع طلق مون تاخد كوني خا كتفوا سي خايلوا بك هاليلويا أتا أبز قال تطلقنا كون فوسين آمين آمين دو رغم كير ما تحسب شعل ما كتصري إيها إلوا اتنقص اتي جنرال جن كمول أي لمدن أملاك إسرائيل كمو غير خمس سر حيفلت سلزنا بره كوري يبلنا كما يناي إسرائيل دا عبد دمشق أزل رباطاتني عدنا ندو أي بلتن إلخ الزارب كله نريو لنا حجة انتم دليم زلوا سبعة دما مبل شارشات فيهم زلوا أبغونو زنبرو أما خرتي أبغوننا زوعل سب وساننا تالو مساء لكم ده مساء كتلا زبوا توعل كتعلوا توعل سي وساننا تالو نبزخون خالي كاي خلي مالتي إذا أتم كن أبوي إلهمه إذا نبي سي صنع نجار أنت تحت كان يرسي مجبر كان يركاي الوصل لمن تاي عسر تكونتال أغلي ورقي هاب تطلونير مجبرانيرو دايقني لوا كير كاتلق مول كدحني خايلو شو عاد ساعات راي طلق مبر كدحني خايلو بزي اغن سلاز غوريزم سبا تايبلو لو صنع نجر تتحدث كان يرسم جبر كايا نزا قلل زي انا كاس ابتر باكم دحال فدلو نفسوريا غصم ناس غاروا خلف اندي تبلا بجا ايلم دي جنرال كزار وتادر كون كان محسبوا جن لزم زخونه ناي طبب زربا غيربم تزاريبم ابوي كبين نجن تتحدث كان يركو مجبر كايو حجس فتنا بلامو حادي فريقنا نخيد وي لمصنا حيزنا نخيد وي دما تفويس كاتمسل لك عسرما زلي لخاب سرقلو وريدو شوعات ساعات المسلس كم هصان كوين تفويس وصي بلنا قال امين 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 تفويس خيدو ديشعو كم تما وانجيلنا زلو 10 تشعته تفويسن بغيرم زخدو حدا سامراو كن تمرسه እዚ ግን ሳምራዊ ልክ ምስተፈወሰ ሰረገሉ ጽዒኑ ናመን መጽ ይብለና ናብ ኤልሳ ዝኹል ገጸ በረኸት ውሰድ ኢልዎ ናይ አምላኽ ሰብ ግን ኤልሳ ናይ አምላኽ ሰብ ግን ጸጉ ዘይሸይጥ ዘይቲ ዘይሸይጥ ጅግና አሜን ዶ ጨርቅ ጸሊ ዘይሸይጥ ጅግና ስለ ዝነበረ ገንዘብካ ንብረትካ ሒስካ ይኺድ سلام كيد كم زولو قال أملاك ينقرنا يسوع قويتاي أمين حنت نقرقن لمينوا أقند أرسنا هذه مساعد خيد جناخ باري خايلوا كل تسعنت بقلي حمد حبنمو دقيم إلوا أمين دقيم نأملاك إسرائيل مبر نخالق أمالختي دحرجي مسوات حرود أيقربن أيسجني إلوا أمين أت أمين بولو هاليلويا زقرم نجر عشال قلعة أبيتو زنبرت زمسكرتس جنرالسي لم تطرای ده هونه تفویسی اینترنتی مس እግዚአብሔር ክንብር ጌራቶ ና ንጓኖት አማልክት ስንታይ ገብርኒ ደጊ መስዋዕት አይቅርብኒ ንባሪኻ ግን ሰሪየሉ ትንጉስ ናብትን ቤጣውት ካትخلق ሰግድ ኮሎስ ንዓይቶ ጎዝ ግዚዩ ዛአትሞ ሓቢርና አተኸመ መንፈሳዊ ይሆይን ሰባይ ታዋኒ መንፈሳዊ ይሆይን ገሪምን ቆይ እንታይልዎ ሓቢርና ስለንሰግስ ንዓይ ግን ሰሪ ይቅረበለለይ ምሕረት ግበረለይ ሰላም ኪዳጆ አምላክ ምሳኻ ኢልዎ አሜን ኢየሱስ ጎይታይ ريهم لم تطرای زیخونه ناملاخ إسرائيل كفلت زجبرت منيان دحردايلنا أبجزا مرخت خنسا باريخ خنسا سي انتاي زبلت ويتاي سي أم مدر إسرائيل كيدو نبي انت
مستنبي فيس تتخومسي تفوسن يرو زبلت باليا حجي كتمسكر كلغاس عاب مخان يدليكاني ناي تيولوجي ديغريون يدليكاني فلات مصحف قدس مخانون يدليكاني سبخاي مخانون يدليكاني انتي دالو بتاني اشتغل عجري اغزابير زعي زلو زعبا املاك قطرين تكبر كاني خاص انتي دلك خوش تقوص اب سرحه يكون اب كل بوتا مالتي كم زهصان قلعه كنكوني اغزابير دلينا زلو بقى مرت خنسا كومبلين تقبروا النجر بوزح نيرو حواتي تبغيل النجر كو بوزيو ابانا ديان كو بيصاتهم يا يحواتا كو بيصاتهم يا الزعبيت له سفرا زنبرت تغزا كل قبيصا غناخه ابيت غزايا خنساس انتي تبل صبوق تمنى نيرا نخدم حسابه انا زغرمنا يساسب سياسي ابولي كداينا نبينا كن اب حدش كدانيا تنبر دلا نبولي كران كنساسي اب حدش كدان اتنبر سب محارتي محرت كرخبيا مو بصانيم زبل قالسي زتردا اسب كوينا اين انريا زلنا زغصعا زبدلا سدرا زقتل سبسي صبقت من يلو خلا نرئ لنا نحناخه زبدلنا صبقنا من يلو زيركا كو نعناي مش خندش عمل تصحفي كنا نكنزارب كو تاريخ ابز دلنا تايدا يوسف كم زقل عزي استقبر دل خايس بلن دل قال املاك نعي نعاتكم غاز السين نزبدلنا نزعمصنا نزحززنا نصرفنا نزغهينا كم زقل عزي ادون من يلم مفواس نفسهم دون منه مدحان نفسهم دون منه زي قال املاك زبلنا زل مالتنا يسوس غويتاي يسوس غويتاي امين نابدحنا الزمصت جهازي شاو عيسب نريد ما قدامي نت جنرال رينا كلاي تا حصان قلع رينا ثالثاي نغس سوريا رينا رابعاي دما نغس اسرائيل رينا حمشاي إلسا رينا شارشاي دما امخرتنا نمان رينا شاوعين مጨረሻን دما جهازي ካብ جهاز مخان እግዚአብሔር ردانا سسع ገንዘብ علماውነት ከይገደፎ መንፈሳዊ ኻዚ አቤት አምላክ ብዙ ጊዜ ጸንሄ ግናኸ ፍጹም ዘይልወጥ ትምርትር ይኳን አምላክ እንታይ ዘይኹን ዘይልወጥ ካብ ከምዚ ህይወት እግዚአብሔር ይርዳአና ህዋተይ ካብ ናይ ገሓዚ ህይወት እግዚአብሔር ይርዳአና ስሱዕ ያኽለኒ ዘይብል በቃ መታለሊ ኩሕስ ኸለ ድማ አልዑል አቢል ብንቁር ዘብል ብዛዕባ ብጾት ዋላ አገልገልት ዋላ እንታይ አልዑል አቢል ዝዛረብ ገሓዚ السبز بطعمي نتي برن ورقن نمان زمصو ني إلسا خبويلسني إلسا مسنحفو نو ياو እግዚአብሔር እዩ ጸጋይ ሸይጥኒ አነ ብነጻ ተፈውይትካ ካብ ብነጻ ድማ ኪድ ምስወለሲ ርያ አቢሉ ነቲ ሁሉ ውህበታት ኤልሳ ኔ አምላክ ሰብ ከይወስዶስ ንሒፍዎ ኢልስ ዝገርመኩም ተቃል ዋላ አንብቦ ይኹም ኣብ ገዛኩም መስከርኩም ሲ ታይብለና ያው እግዚአብሔር እዩ ካብርሽው ዋው አትምስባት وجههم با እንዳሰረቀ ህያው እግዚአብሔር ይዝብል ሰብ እና ሐሜ ሁሉ ሰብና ጸለኦ ሁሉ ህያው እግዚአብሔር ይዝብል ሰብ ጋዚ እንታይሉ ህያው እግዚአብሔር ይደድዕሪ ኸይደ ካብ ወስድ ካል መሆለህ ትምለምት እንታይልዎ ካብ ከረኒ ኤፍሬም ክልተ ደቅ ነቢያት መጽምሲ ካብ ዝምጽኻ የቡር ሓንቲ ከረጺትን ክልተ ቅያር ክዳን ሃበኒ ኢልካ من ኤልሳ ከምዚ ሐሳዊ መንፈሳው ተዋይሉ መታለሊ ተራ ይፈልጥኒ ብጉዶ ዝሕሱ እስቲልከ ተላኺ ናይመን ናይ ኤልሳ ካብዛ ዓለም እዚኣ ምስ ሓለፈሲ ተተካ ኸውን ዝግቦ ዝነበረ ሰብ ታቦታ ክትካ ዝግቦ ኮሲ ነይሩ ግናኸ በዓለም ፍትወስ እንታይ ዝኾነ ተጠሚር ተተሓዘ ንሕና ድማ መንፈሳዊ እንዳተባልና ብናይ ዓለም ትምኒት ተተሓይዝና ጠጦ ክንብል ንኽእል ኢና እቲ ኣባና ዘሎ ጸጋ ከይወፅእ እግዚአብሔር በአና ከይዓይ ብናይ ምድራዊ ትምኒት እንታይ ትኾን صوت بلاك رجت الكاتطول جهاز خون كاتطول السطر يخونن ام معرف 4 تخيلنا ترينا يسي تاشمنا السبيتين افتخرن نبكرن قرملوس ني إلسا مصيا ودا مسمته ناب إلسا تمص خلاسي اسو كيلكا حتتا قال شق رخيبواي እግዚአብሔር ግን አይገለጽ ጸለይን መስበለት ናይ አምላክ ሰብስ እንታይ ለው ናይ ወዳ ጸገም ምዃኑ ተረዲሲ እንታይ ይብዎ በትሪ ኣለኹም ደምሳይ ነታ በትሪ ሒስካ
ኣብ ልዕሊ ተቆልዓ ጥራያን ብራሞ ተቆልዓ ክትስኢሉ ኤልሳ ግን ሓደ ነገር ይተጋግዩ ታበትሪ ህያው ኮይና ተሰሪሓ ከምቲ ባሕሪ ኤርትራ ዝመቐለት እትመቅ ሙት በትሪያ ነይራ ሓዚኣ ግን ኣይፈለጠን ነይሩ ኤልሳ መን ሒዝዋ ነይሩ ገሓዚ ኣብ ልዕሊ ተቆልዓ እንተ ገበረስ ትንፋስ የለ ፍንሕንሕ የለ ከመይ ገርካ ብዓለም ተወጢርካ ከለኻ ዳ እግዚአብሔር በኣኻ ክሰርሕ ከመይ ገር እግዚአብሔር ክንቀሳቀስ በኣና እንድሕር ዳ ኣብ ዓለም ሓሳብና ልብና ቀልብና ሃንደበትና ካብ ቤተ ክርስቲያን ምስ ወፃና ኩሉ ነገርና ምስ ዓለም ተተሓዝ ተኮይኑ እግዚአብሔር ብእዳውና ክሰርሕ ይኽእል ንሕዋቴ ገሓዚ ፀገም ዝነበሮም በኣር እዚ እዩ ትምህርቲ እንዳራእየ ከሎ ኢኻ ድገርመኩም ኣብ ቅድሚኡ ሙታት እንዳተስእ ከሎስ ደይባራበር ሰብ ኣብ ቅድሚኡ ኤልሳ ድንቅን ተኣምራትን እንዳገበረ ከሎስ ደይባራበር ሰብ ከይዱ እንታይ ክገብር ክሕሱ ሕጂ ሓንቲ ፅሕፍቲ ከንብበልኩም እየ ንራእያ ኩለና ኣብታ መጨረሻ ዘላ ዝገርም እቲ ንእማን ዝሃቦ ቃል ኣምላኽ ክነግረና ከሎ ክልተ ከረፂት ብሩርን ክልተ ቅያር ክዳንን እዩ ሂብዎ ንሱ ግና ድወሰደ ቅድሚ ሕጂ ኤልሳ ትእምርቲ ክገብር ከሎ ናይ ገሓዚ ስራሕ እንታይ ነይሩ መሲለኩም ተጠው ይኸይዱ እምባ እዚ ኩሉ ትእምርቲ ጌርና ረሲዕኩም መዲኹም እብሎም ጭብጥ ኣቢሎም ሰልድህብዎ ኣብቲ ድማ ኸይድ በቀዳማይ ምሽ ሓደ ወድኹም ፈዊስናዮ ገለብሉ ኤልሳ ኮይ ድፉስ እዚ ኤልሳ ናይ ኣምላኽ ሰብ እኮ ይርዮ ኣሎ ግን እግዚአብሔር ምሕረት ተገበረሉ ኣብ ሕልፍኝ ጥራይ ጽልየሉ ደሎ ልቡ ይመለስ ወድ እንዳበለ ክልተ በጊዕ ወስድ ኣርባዕተ በጊዕ ወስድ ሽዑኸ ናብ ሰብ ባሮት ከዓለሚድ ሰብዓ ተባዕታይና ንስታይን ይገርመካ ኮይ ናይ ሰብዚ ግን ኣኸ እንታይ ይባል ኣብ ደገ ክረአ ከሎ ኣብ ህዝቢ እስራኤል ከ ብጎን መን ይዝኸይድ ኤልሳ ልክ ከም ኤልሳ ነቢይ ዝብሃል ናይ ኣምላኽ ሰብ ይዝብሃል ኢማጂን መግበሩ ንሕናሲ መንፈሳውያን ኣብ ደገ መንፈሳውያን እናተባሃልና ከምዛ ዓይነት ልቢ ክህልወና ከሎ ከምዛ ዓይነት ውሽጥና ብከምዚ ተመለአ ክኸውን ከሎ ኣብ ሓድሽ ክዳን ካሎ ከምዚ መሓሪ ወእግዚአብሔር ሓቂ መሓሪ ግና መሓሪ እናልና ይንታለል ሕዋተይ መንፈስ ቅዱስ እናወቀስካ ሙሉ መዓልቲ ሰይልካ ትጥሕስ ትኾንካ መሓሪ እንዳበልካ ይትነብርኒ ኢኻ ድሓር ክንጥንቀቕ ይግባአና እዩ እምበኣር ነንብቦ ኣብቲ መጨረሻ ገጽ እዩ ዘሎ ኣብ 26 ንሱ ድማ እቲ ሰብኣይ ካብ ሰረገሉ ተመሊሱ ክቅበለካ ከሎ ልበይ ዶ ምሳኻ ኣይነበረን ብሩር ክትወስድ ብሩር ይወስድ ሓቀይ ክዳውንቲ ክትወስድ ብሩርን ክዳውንትን ኢና ንሕና ሰሚዕና ኣብዛ ፅሕፍቲ እዚኣ እሰብዚ ግን እዚ ክዛረበኩም ፃንሑ ክስኢ ለልዕላ ይኹም ክዛረብኩም ልምዲ ከም ዝነበሮ ቃል ኣምላኽ ዝነገረና ዘሎ ሽዕረዮ ክዳውንቲ ኣታክልቲ ዘይትን ወይንን ኣባጊዕን ሓን ተባዕታይን ኣንስታይን ባሮትካ ክትወስድሲ ግዝኡ ድዩ በሎ ክንደይ ነገር ርኢና ኣብዚ ዘይተፃሓፈ እቲ ንእማን ዝሃቦ ነገር ብሩሩ ክዳንን ጥራይ ሂቦ እዚ ግና ኣሓ ኣባጊዕ ኣታክልቲ ወይኒ ባሮት ተባዕታይን ኣንስታይን ቅድሚ ሕጂታ ገይሩ ይወስድ ነይሩ በቃ ሃብቲ ሚሊዮነር ይኮይኑ ሰብኣይ እዚ ብምንታይ ፀጋ እንዳሸጠ ፀጉኡ ድማ ይኾነ ኸ እዚ ከዓ ንበይኑ ይሕልፍ ዝበለ ናይቶም ካልኦት ሓይሽ ቁርብ ይራእዮም እኳ ትብልነቶም ካልኦት እዚ እኳ ገለ ነገር ደይብሉ ከሎ ኮይኑ ልክዕታ ሸሙናይ ሰበይትስ እንታይ ኢላቶ ቅድሚ ሕጂ ተሪእኹሞ ተኾንኩሲ እዚ ኩሉ ፅቡቅ ጌርሃለይ ወገፈ ሰሪሓለይ ነታ ሰበይቲ እዚኣሲ እንታይ ኮን ህልዋ ሃብታም ሰበይቲ ኢኻ ነይራ ርብሕት እያ ምዃና ግን ኣይፈልጥኒ ነይሩ ኤልሳ ሕጂ እንታይ ክገብረላ እየ እንታይ ክገብረልኪ ኢልዋ ዋ ኣብ መንጎ ህዝበይን ኣብ መንጎ ዓደይን ዝቕመጥ ዘሎ ኳል ሓንቲ የድልየኒ እዩ ናይ ኣምላኽ ሰብ የቕኒየለይ ኢላቶ ኺድ ምሰለሲ ገሓዚ ውላድ እኮ ይብላ ውልታዕዲ እኮ ይኾነን ብኢንፎርሜሽን እኮ ይሰሚዕዎ ሕጂ ኢና ንረኽባ ነዛ ሰበይቲ ሕጂ ተረኸባት ኢሉ ብሃፀና ተመፂናሲ ገንዘብ በሽበሽ ክኸውን ይኳ ኢሉ ሪኹም ኣለኹም ውላድ እምበር የብላን ኢልዎ ዋ እንታይ ትብላታ ፀዋዕያ በሊሉሲ ንዓመታ ከምዚ ሎሚ ውላድ ክልወኪ መን ግን ፈሊጥዎ እቲ ናይ ኣምላኽ ብመንፈስ ዘይተገልፀሉስ እዚሲ ብኢንፎርሜሽን ሪኹሞ ሰብዚ ኩሉ ነገሩ መታለል እዩ ነይሩ እግዚአብሔር ካብ ከምዚ ካብ ገሓዚ ህይወት የድሕነና ካብዚ ናይ ዝበህርሲ ሓንቲ እኳ ንፅል ኢላ እኳ ናባና ኣይትምፃእ
ኢየሱስ ጎይታ አምላክ ግን አለው ማዓልት ዝዛረብና ዘሎ ሕዋተይ ከምታ ንእሽቶ ቆልዓ ሽማ እኳ መጽሐፍ ቅዱስ ዘይተጻሕፈ ፍጹም ዘይተሰመየ ህዝብ ሽማ ግናኸ ዘረባን ዕላላን ኣብ ነገስታት ማእኸል ዝኣተወ ኣብ መዝሙር 106 እንታይ ብለና ቃል 46 እንታይ ብለና ቃል ኣምላኽ ነቶም ሙሩኻት ድማ እግዚአብሔር ኣብቶም ማርኽቶም ሲ ንእስራኤላውያን ሲ ኣብቶም ማርኽቶም እንታይ ሃቦም ሞጎስ ሃቦም ይብለና ኣብቶም ዝማርኽዎም ስታሂቦም ሞጎስ ይቦም እዚኣ ኣብ ቤት ንእማን እንታይ ረኺባ ሞጎስ ረኺባ እንታይ ስለ ዝሓሰበት ሰናይ ነገር ስለ ዝሓሰበት ጎይታ ይባረኽ ጽቡቕ ነገር ስሉ ስለ ዝሓሰበት ለምጽኽፍዎ ስለ ዝሓሰበት በርስቕ ክትብል መኻለት ነይራ ካልኡ እኳ ይግብኦ ከም ትበልኩም ዓንቶይ ማለት ኢየሱስ ጎይታይ ስለዚ ንሕና ድማ ቃል ኣምላኽ ሎማዓልቲ ዝብለና ዘሎ እስኪ ጽቡቕ ንሕሰብ ኣሜን ጽቡቕ ንመነ እንታይና ንምነ ብዛዕባ ሰባት እንታይና ንምነ ዘለና ስለ ዝፈቱና ጥራይ ዘይኾነስ ስለቶም ብዛዕባና ሕማቕ ዝዛረቡ ሰባት ከይተረፈ ሕማቕ ዝገብሩ ዘበሎ ከይተረፈ እንታይ ንመነ ከምዛ ቆልዓ እዚኣ ንመነ እግዚአብሔር ከምዚ ይብለናል ኣሜን ኢየሱስ ጎይታይ ካብ ዘለና ይኹን ተስኢና ሳኔራታ መልእኽተይ ጎይታ ይባረኽ ሃሌሉያ ሃሌሉያ ንጽሊና ዛዕባ ተንሽቶ ቆልዓ ከም ብባያታ ጥቕስሞ ንጽሊና ሃሌሉያ ሶርያውያን ድማ ሓደጋ ወዲቖም ወፂኦም ነበሩ እሞ ኣብ ምድሪ እስራኤል ከዓ ንእሽቶ ጓል ማሪኾም ወሰዱ ንሳ ድማ ኣብ ቅድሚ ሰበይቲ ንእማን ተገልግል ነበረት ንእመቤታ ከዓ ጎይታይሲ ኣብ ቅድሚ ኣብ ሰማርያ ዘሎ ነቢይ እንተዝህሉ ሽዑ ካብ ለምፁ መሓወየ ነይሩ በለት ኣሜን ኣብ ቅድሚ እቲ ኣብ ሰማርያ ዘሎ ነቢይ እንተዝህሉ ሽዑ ካብ ለምፁ መሓወየ ነይሩ በለት ምናልባት መሓወየ ነይሩ ኣይኾነትን ኢላ ርግፀኛ እቲ እምነት ናይዛ ህፃን እዚኣ ረእይዎ ኣሕዋተይ ኣብ ቅድሚኡ እንተዝነብር ነይሩ ሲ መሓወየ ነይሩ ምናልባት መሓወዮ ነይሩ ምናልባት ዕድል እንተረኺቡ ሲ ተፈወሰ ነይሩ ኣይኾነትን ትብል ዘላ ኣርጊፃ ብዛዕባ እቲ ነቢይ ዘይኾነ ብዛዕባ ኣምላኽ እስራኤል ትዛረብ ዘላ ኣበይ ኮይና ኣብ ምድሪ ጓና ኮይና ኣብ ባርነት ኮይና ኣብ ጭቆና ኮይና ገረድ ክነሳ ባርያ ክነሳ ሲ ኣብኡ ኮይና እንታይ ትብላላ ከምዚ እንተትኸውን ናው እንተትኸይስም ተፈወሰ ነይሩ እናበለት እዚኣ እታ መልእኽቲ ሎም መዓልቲ ኩላህና ሒዝና ክንከይድ ዘለሃና ኣሕዋተይ እዛ መልእኽቲ እዚኣ ሒዝና ተኸይድና እኽልቲ እያ ሃሌሉያ እስኪ ክንጽሊ ኢና መንፈስ ቅዱስ ተዛረበና እግዚአብሔር መንፈስ ቅዱስ ከንክፈና እግዚአብሔር ከምዛ ህፃን ቆልዓ እንተኾና ያእኽለና ጎይታ ጎይትነትካ ክንነግር ኣምላኽነትካ ክንነግር ምድሓንካ ክንነግር ፈዋሲ ምዃንካ ክንነግር ንለምፂ እግዚአብሔር ኣቦየ ተንጽህ ምዃንካ ክንነግር ንሓጢኣት ተርሕቕ ምዃንካ ልምድታት ኩሉ እግዚአብሔር ኣቦየ ወልፍታት እግዚአብሔር ተልዕል ምዃንካ ክንነግር እግዚአብሔር ኣቦየ ስኽራማት ክንርኢ ከለና ካብ ስኽራኖም ተውፅኦም ምዃንካ ክንነግር ዘመውቲ ክንርኢ ከለና እግዚአብሔር ኣቦየ ካብ ዝሙቶም ኣውፂኻ ናይ ኣምላኽ ሰባት ከም ትገብሮም ክንነግር ወእግዚአብሔር ኣቦየ ብክርስቶስ ኢየሱስ ጨካናት ክንርኢ ከለና እግዚአብሔር ልቢ ተረስርስ ምዃንካ መልስ ምዃንካ ክንነግር ከምዛ ውላድ እዚኣ እንተኾና ይሕሸና እግዚአብሔር يأخلنا كم مخان يأخلنا እግዚአብሔር መንፈስ ቅዱስ እቶም ሰናይ ዘበስሩ እጋር እቶም ሰናይ ዘበስራ እንደይ ጥዑምን ሰናይን ተባሂሉ ከም ተጻሐፈ አብሮም የእግዚአብሔር አቦይ አቤት ንእማን ኮይና ሰናይ ከም ዘበሰረት ንሕና ድማ ኣብዛኣተና ስፍራ ኣብዛኣተና ቦታ እግዚአብሔር ሰናይ ከነበስር እግዚአብሔር ክትረዳና ንስኻ ህያው ምዃንካ ለሙ ድማ እግዚአብሔር ትሰርሕ ምዃንካ ብዝደለኻ ያጌርካ ከም ትፍውስ ብዝደለኻ ያጌርካ ድማ ከም ተድሕን ክንነግር እግዚአብሔር አቦዬ በክርስቶስ ኢየሱስ ኣብ ነፍስ ወከፍ እግዚአብሔር አቦዬ እዚ
منفزي እግዚአብሔር بحيلك أتو نبارتك اختردنا እግዚአብሔር أبوي برهاننا مو እግዚአብሔር برهاننا قدم سبات كرئ منتي برهانا يا ريا እግዚአብሔር أب سوريا خوينا برهان كم زرعيت نحنا دما እግዚአብሔር أب زلنا يا سفرا خوينا برهانن شون كنكون እግዚአብሔር كتردنا بكرسوس يسوس نصلي علينا እግዚአብሔር አቦ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ነተዓበስምካ ንባርኾለና ስለትያው ቃልካ ተባረኽ እግዚአብሔር አቦ ያብ ሰማይ ኮነ ያብ ምድሪ ያብ ትሕቲ ምድሪ ንዓኻ ዝመስል ወላ ሓደ ኣምላኽ የለን ምንጭ ናይ ኩሉ ፍጥረት ንስኻ ኢኻ ምንጭ ናይ ኩሉ ሓቂ ድማ ንስኻ ኢኻ ምንጭ ናይ ኩሉ ሰላም ንስኻ ኢኻ ምንጭ ምድሓና ንስኻ ኢኻ ጎይታ ንባርኸካ ኣለና ጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር አቦ የነፍስ ወከፍና እግዚአብሔር አቦዬ ከም ትንስኻ ደልዮ ኮይና ኣብ ቅድሚኻ ደው ምባል ምእንቲ ሓይል ክንረክብ በክርስቶስ ኢየሱስ ብመንፈስካ ትብዓት ክትበና እግዚአብሔር አቦዬ በክርስቶስ ኢየሱስ ኣብ ቅድሚኻ ደው ንብል ሰባት ክትገብረና በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር አቦዬ ዝደኸመት ነፍሲ ብርትዕኽት ውስኸላ ዝሓመቐት ድማ እግዚአብሔር ሓይል ክትባ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ይጽልይ ኣለኹ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ተስፋ ዝቆረጸት ኦሮማይ ዝበለት እግዚአብሔር ካብዛ መዓልቲ እዚኣ ካብዛ ረፍድ እዚኣ እግዚአብሔር ሓይላ ክሕደስ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ንጽልይ ኣለና እግዚአብሔር አቦዬ ቃልካ ከይትዛረብ እግዚአብሔር ከይትምስክር እግዚአብሔር ዝኸልከላ ዘበለ ኩሉ ሓይሊ እግዚአብሔር ሎሚ ክግፈፍ በክርስቶስ ኢየሱስ ንጽልይ ኣለና በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር አቦዬ ነዝገበርካልና እኳ ክንዛረብ ጉልበት ክትበና ነትጣዕምናዮ ክንዛረብ ሓይል ክትበና ነትዝራእናዮ ክንዛረብ ሓይል ክትበና በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ሎሚ ንባሮትካ ሓይል ክትበና በክርስቶስ ኢየሱስ ንጽልይ ኣለና እግዚአብሔር አቦ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ሓይል ክትበና ንጽልይ እስኪ ኩላና እዳውና ከነልዕሊና ሰማያት ክኽፈት ድምፅኻ ክንሰምዕ ንሕና ብዝርዳእና እግዚአብሔር ክዛረበና ከለኻ ከነድምፅ ናብ ቃልካ ከነቕልብ እግዚአብሔር ጉልበት ክትበና ዝሓዘና ናትካ ዘይኾነ ሎሚ ክእለ እግዚአብሔር አቦዬ ጾርካ ክንሸከም ሎሚ ንደሊ ኣለና ናይ ጎይታ ጾር እግዚአብሔር አቦዬ ናትካ ከም ንደሊ ኣለና በክርስቶስ ኢየሱስ እግዚአብሔር አቦዬ ተጽዕኖ ዘበለ ክግፈፍ ዓዝየም ዝገብር ዘበለ ኩሉ ሓይል ጸልማት ዘፍዝዝ ዘበለ እግዚአብሔር አቦዬ ካብ መንፈሳውነት ዘውፅእ እግዚአብሔር አቦዬ መታለል ዝኾነ ነገር ካብ ነፍስ ወከፍና ክልዓል ሎሚ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ንጽልይ ኣለና በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም እጽልይ ኣለኹ እግዚአብሔር አቦዬ ኣብ ልዕሊ ነፍስ ወከፍ ነፍሲ እግዚአብሔር አቦ ህላውነትካ ክኸውን ናትካ ህላውነት ክግለጽ እግዚአብሔር አቦ በክርስቶስ ኢየሱስ ንጽልይ ኣለና በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር አቦዬ ናይ ጸሎት ግዚኦም ተተሓዘ እግዚአብሔር አቦ ናይ ቃል ምንባብ ዝተተሓዘ ዘበለ ኩሉ ሕጂ ምፍታሕ ክኸውን እግዚአብሔር ምፍታሕ ክኸውን በክርስቶስ ኢየሱስ እጽልይ ኣለኹ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም እጽልይ ኣለኹ እስኪ ኩላና ርእስና ክንሕዚና ሞራል ለቦሽ ኤለበይ ለጋኪ ኮሮ ለቦሽ ኤለበንት ለጋስ እንቅፋት ዝገብር ሐሳብ እናምጽ ዝቃወም ክንጽልይ ከለና ተፈላለየ ሐሳብ ንቁርብ ሰከንድ እንኳን ከይንጽልይ ፎካስ ጌርና ናብ አምላኽና በተፈላለየ ሐሳብ ጌሩ ዘጨንቅ ማሌ ኮቶሮ ለቦሽ ኤለበይ ለጋማ ካንደረ ለቦሽ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ንጽልይ ኣለና መገረየ ለጎት ቶሮሎቦሽ ኤለበየ ለጋፒ ፖሮሎቦሽ ኤለበየ ለገንደረ ገለበየ ለጋፒ ፖሮሎቦሽ ማጋንዳና ረጋላ ቦሽ ኤረቦ የለገሲ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ሐሳብ አምላኽ ዘይሆነ ዘበለ ክንቀል ንጽልይ ኣለና በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ንጋርዶለና ኦምሮና ንጋርዳለና ኦምሮና ንጋርዳለና በክርስቶስ ኢየሱስ ናትካ ዘይሆነ ምንጭው ካብ ካልእ ዝኾነ ኩሉ ሕጂ በክርስቶስ ኢየሱስ ንዋጎለና በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ስልጣን በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ስልጣን ማሎ ቶሮሎቦሽ ኤለቤ ታራላቦሽ ኤለበየ ለጋንደ ስልጣን ሂበኩም የተባሂሉ ከም ተጻሐፈ ሰይጣን ካብ ሰማይ ከም መብረቅ ክወድቕ ረኣኽዎ ኣብ ልዕሊ ተመንን ዕንቅርቢትን ኣብ ልዕሊ ኩሉ ሓይሊ ጸላይ ኣብ ልዕሊ ኩሉ ሓይሊ ጸላይ ልናይ ኣብ ልዕሊ ኩሉ ሓይሊ ጸላይ ማለት በእምሮ ዝዋጋእ መንትግስ ሰድድ ናይ ጸልማት ሓይሊ ማለት እዩ ኣብ ልዕሊ ኩሉ ሓይሊ ስልጣን ሂበኩም ዝጎድኣኩም ድማ የልቦን ተባሂሉ ከም ተጻሐፈ ናትካ ዘይኮነ ሓሳብ እናምፀ ዝዋጋእና ምድራዊ ሓሳብ እናምፀ ዝዋጋእ ናይ ጸልማት ጉልበት ሕጂ በክርስቶስ ሓራ ከውን ንጽልይ ኣለኹ ኩሉ እምሮ ሓራ ይኹን በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ንእግዚአብሔር መንፈስ ጥራይ ኣክሰስ ክኽፈት ጽልይ ኣለኹ
በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ስልጣን በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ስልጣን በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ስልጣን ኩሉ አምሮ ንጎይታ ይገዛ ንጎይታ ይገዛ ንሐሳብ አምላክ ይገዛ ንመንፈስ ቅዱስ ይገዛ እብላለሁ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ስልጣን በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ስልጣን በዚህ ተመደበናይ ጸልማት ጉልበት ንወጎለና ተወጋ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ስሙ ኃይል ለው ይحواتይ ተወጋ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ስም ኢየሱስ ንጽዋዓለና አምናብራና ስም ኢየሱስ ንጽዋዓለና አብደቅና ስም ኢየሱስ ንጽዋዓለና ኦማ ሮላባ ሼኬቶር አምድርና ስም ኢየሱስ ንጽዋዓለና አብልዕለ ህዝብና ስም ኢየሱስ ንጽዋዓለና በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም አብጎርባብትና ስም ኢየሱስ ንጽዋዓለና አብ ስራሕና አብ ትምርትና ስም ኢየሱስ ንጽዋዓለና በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ማሎታ ራላቦሽ ኤለበየለገሲ ኬንተሮቦሽ ማፓፖ የለጋንዳ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ንጽልያለና እግዚአብሔር አቦዬ ሐሳብካ ክንሐስብ ናይ ክርስቶስ ሐሳብ ያለኩም ተባይልኩም ተጻፈ በዝረፍ ድዚ ሐሳብካ ክንምላ ንዓኻ ባህ ዘብል ነገር ክንምላ እግዚአብሔር ንጽልያለና የዳውና ነብላለና እግዚአብሔር የዒንተይና በአብ አልዓል ሃሌሉያ ተባይልኩም ተጻፈ እግዚአብሔር ድማ ሰምዓኒ ተባይሉ ተጻሒፍ እዩ መኳንንተይ ድማ ጸውዕኒ ካብ ዝነበረኒ ዝበልጽ ክብረት ድማ ተዋህበኒ ተባይልኩም ተጻፈ የዒንተናና በኻነ ልዕላለና ጎይታ ወእግዚአብሔር መንፈስ ቅዱስ ንባረኸካ ኣለና ስለ ዝረፍድ እዚ ተባረኽ ስለ ቃልካ ድማ ተባረኽ እግዚአብሔር አቦይ ስለ ሁሉም ቅዱሳንካ ተባረኽ ስለ ደቅና ተባረኽ እግዚአብሔር አቦይ ውልድካ ስለ ዝገበርካና ድማ ተባረኽ ኩሉ ክብሪ ንስኻ ውሰዶ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም አሜን ጎይታ ይባረኽ ሃሌሉያ ኩላህና አዳውና ከነልዕሊና እግዚአብሔር በረከት ወሲድና እንማን ገዛና ከይና እግዚአብሔር ይባርኽኩም እግዚአብሔር ድማ ብልዕሊኩም ሰማያት ተኸፍተ ይግበር ሙጻኹም ምእታውኩም ድማ እግዚአብሔር ይባርኽ ጠሊ ናይ ሰማይ ድማ ብልዕሊ ቤትኩም ኣብ ልዕሊ ዓልየትኩም ናዝማድኩም ይኹን እዚ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም በአቦን ወድን መንፈስ ቅዱስን ይባርኹኩም ኣለኹ ተባረኹ ሰላም ኪዱ ጎይታ ይባርኽኩም ኢየሱስ ጎይታይ ፕሮግራምና ወዲናይና አምላክ መስገን